ڪئين ڍنڍ ٻيڙيون ڏٺا ونجهه آهن، پئي ماٺ سوچي ڪٿي هنج آهن. نڪي ڍنڍ ٻيڙيون ڏٺا ونجهه آهن، پئي ماٺ سوچي ڪٿي هنج آهن. جهلي واڳ اڳ ۾ سفر کي تڪين ٿو. جهلي واڳ اڳ ۾ سفر کي تڪين ٿو، ڀلو يار گهوڙو ڀلا سنج آهن. اوهان درد پنهنجو ڀلي آزمايو. اوهان درد پنهنجو ڀلي آزمايو، اڃا لڙڪ منهنجي اکين منجهه آهن. ڪٿي ڇانو پنهنجي ڏٺي عاشقي آ. ڪٿي ڇانو پنهنجي ڏٺي عاشقي آ. سدا اس اسان تي ڪيا هنج آهن. سدا اس اسان تي ڪيا ڪنجهه آهن. اوهان نيڻ پنهنجا اسان کان ڦيرايا، لڳي ٿو اسان جا برا ڏنجهه آهن. لڳي ٿو اسان جا برا ڏنجهه آهن. راهب سائين. سائين زندگي ڄڻ ته خواب جيئن گذري. زندگي ڄڻ ته خواب جيئن گذري، آب ۾ ماهتاب جيئن گذري. ياد ماضي اياز ائين آيو، رات روزي حساب جيئن گذري. پروگرام ڪو ڪو ماڻهو موتي داڻو باقاعدگي سان پنهنجي سنڌ چينل تان جاري آهي. اسٽوڊيو ۾ موجود موسيقي جي رنگ ۾ سلهاڙيل اسان وٽ اڄ سائين ڀڳت گلاب راء صاحب آهن، سائين موهن صاحب آهن ۽ ڍولڪ تي سائين جيوڻ صاحب آهن. باقي اسان جا جيڪي به ساٿي پنهنجي سنڌ جا حصو اسان جو پنهنجي سنڌ جو جيڪو آنر آهي ۽ سرپرست سائين نندلال صاحب موجود آهن ۽ اسان جو معزز جيڪو هاڻي اسان جي پروگرام ۾ جيڪو آهي سو موجود آهي هن وقت آيا آهن سائين کي چونداسين دل جي گهراين سان ڀليڪار چونداسين ڀلي آيا ڀليا پرين. سائين ڪرشن لوهار صاحب ڪالو سائين جن موجود آهن سائين کي پروگرام ۾ چونداسين ڀليڪار ته هاڻي ٻڌون ٿا هڪ خوبصورت گيت سائين ڊاڪٽر آڪاش انصاري جي شاعري آهي ۽ آواز سائين موهن صاحب جو آهي گڏجي ٻڌون ٿا هي خوبصورت آواز. هي جواني ٻير آڇاڻي وٺو هي جواني ٻير آڇاڻي وٺو زندگي آ مختصر ماڻي وٺو زندگي آ مختصر ماڻي وٺو هي جواني جواني هي جواني پير آڇاڻي وٺو زندگي آ مختصر ماڻي وٺو زندگي آ مختصر ماڻي وٺو. جي اڪيلو ڀي ڪڏهن جيئڻو پوي، جي اڪيلو ڀي ڪڏهن جيئڻو پوي. جي اڪيلو ڀي ڪڏهن جيئڻو پوي، جي اڪيلو ڀي ڪڏهن جيئڻو پوي. ياد يارن جي ڪٿان آڻي وٺو، زندگي آ مختصر ماڻي وٺو، زندگي آ مختصر ماڻي وٺو. هي جواني جواني هي جواني ٻير آ ڇاڻي وٺو، زندگي آ مختصر ماڻي وٺو، زندگي آ مختصر ماڻي وٺو. گل ٿيڻ کان پوء ڇڻي ويندي اها، گل ٿيڻ کان پوء ڇڻي ويندي اها. گل ٿيڻ کان پوء ڇڻي ويندي اها، گل ٿيڻ کان پوء ڇڻي ويندي. پٽي هاڻي وٺو. زندگي آهي پٽي هاڻي وٺو. زندگي آ مختصر ماڻي وٺو. زندگي آ مختصر ماڻي وٺو. هي جواني جواني هي جواني هي جواني هي جواني پير آ ڄاڻي وٺو. زندگي آ مختصر ماڻي وٺو. زندگي آ مختصر ماڻي وٺو. محفلن مان موڪلائي ويو مزو محفلن مان موڪلائي ويو مزو. محفلن مان موڪلائي ويو مزو محفلن مان موڪلائي ويو مزو. اڄ ڪٿان آڪاش کي آڻي وٺو اڄ ڪٿان آڪاش کي آڻي وٺو. زندگي آ مختصر ماڻي وٺو زندگي آ مختصر ماڻي وٺو. هي جواني جواني هي جواني ٻير آ ڇاڻي وٺو. زندگي آ مختصر ماڻي وٺو زندگي آ مختصر ماڻي وٺو. ڪي ڏينهن هيا جو نينهن هيا ۽ ڪنهن جي سونهن ورهين هئي. ڪي ڏينهن هيا جو نينهن هيا ۽ ڪنهن جي سونهن ورهين هئي. نه رهي نه رهي گذري به وئي گذري به وئي. سائين زندگي جي باري ۾ توهان ۽ اسان سڀني هڪڙو گيت ٻڌو. اسان جي جيڪا زندگي جي هڪ هڪ وک آهي اها موت جي طرف آهي. يعني اسان جا لمحا جيڪي آهن هي گهڙيون شايد هي جيڪا محفل آهي هي ملاقات آهي پنهنجي وري دوباره ٿئي نه ٿئي آدم دم تي ڪو به ڀروسو ناهي هوندو ۽ اسان گيت ٻڌوسين زندگي آ مختصر ته جيڪو آهي سو گهاري تهان به ماشاء الله زندگي ۾ ۽ اسان به سڀني زندگي ۾ ڪئي تڪليفون ۽ پيچرا واري زندگي گذاري هوندي تهان ڇا ٿا چيو ته معنيٰ زندگي جي باري ۾ تهان جو ڇا خيال آهي؟ سائين زندگي جيتري خوبصورت حسين ۽ پياري شيء آهي ايترو ئي بي وفا آهي ڇو جو زندگي مان جيڪي به شيون وينديون آهن اهي ٻڌائينديون آهن پر زندگي جڏهن پاڻ ويندي آهي تڏهن ٻڌائيندي ڪونهي زندگي ڇڏي ويندي آهي ته ٻڌائيندي ڪونهي بس زندگي هڪڙو حسين خواب آهي ۽ ان جي حقيقت ته موت آهي جنهن جو توهان ذڪر ڪري چڪا سو اسان کي ڪوشش ڪرڻ کپي ته هن پنهنجي مختصر زندگي ۾ او ڀٽائي سائين فرمايو ته جر تي ڦوٽو جيئن لهرن لڳي اڌ ٿئي تون پڻ آهين تيئن دنيا ۾ دم هڪڙو يا چيو اٿس ته دلبر هن دنيا ۾ وڃي رهندو واس سو اسان جي جيڪا به مختصر زندگي آهي توڙي جو ڀلي بيوفا آهي اسان جي زندگي اسان کي ٻڌائي ڪون ڇڏيندي پر اسان کي ائين گذارڻ کپي جو ڪبير صاحب چيو ته ايسي ڪرني ڪر چلو ڪي پاڇي هسي نه هوء. تم هسو جڳ روئي. ته ان وانگر اسان کي زندگي پنهنجي اهڙي گذارڻ کپي جو اسان کي ماڻهو ياد ڪن ۽ اسان جي وڃڻ کان پوء هڪڙي واهه واهه هجي. ائين نه ته ويو هليو ۽ بس هو ئي ڪونه. ائين نه اسان دلين ۾ موجود هجون. ماڻهو اڄ جي دور ۾ مختصر زندگي ۾ وڏا وڏا محل جوڙي رهيا آهن. وڏيون وڏيون ماڙيون ٺاهي رهيا آهن پر افسوس ان شيء جو آهي ته اسان ماڻهو محل ۽ ماڙيون ته جوڙيون ٿا پر اسان دلين ۾ جايون نٿا جوڙيون ۽ اسان کي گهرجي ته ان مختصر زندگي کي وسيع ڪري سگهون ٿا اسان زندگي مختصر آهي وسيع ائين ٿيندي جو اسان پنهنجي زندگي جي گذارڻ کي ۽ ان جي طور طريقي کي اهڙي سانچي ۾ رکون ته جيئن اسان جي زندگي وسيع ٿي وڃي مختصر زندگي وسيع ٿي وڃي. بلڪل.